وزیر دفاع خواجہ آصف ءَ وتی بیان ءَ گوشتگ، پاک سعودی دفاعی معاہدہ ءِ دائرہ کار دومی ملکاں تک گیش بی، اے دفاعی معاہدہ ءِ ہچ ذیلی یا خفیہ شرائط نہ باں، یکے ءِ ہلاف جارحیت، دومی ءِ ہلاف جارحیت تصور کنگ بی۔ آئی ءَ گیش گوشتگ، سیکورٹی ءِ واستہ اے ملک بازی دور کجام ہم دومی ملک ءِ سرا انحصار کت نہ کن۔ دنیا نیوکلیئر جنگ ءَ چہ محفوظ اے، امیت اے آئندہ ہم چش نہ بی۔ پنجاب حکومت ءَ ہار ءِ آماچیں مردمانی بحالی ءِ واستہ آپریشن بندات کنگ ءِ فیصلہ کتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءِ چیردستی ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ڈسٹرکٹ ءُ تحصیل ءِ سطح ءِ سرا فلڈ ریلیف کمیٹیز ءُ ہار ءِ اثرمندیں مردمانی واستہ سروے فارم، موبائل ایپ ءُ مانیٹرنگ ڈیش بورڈ جوڑ کنگ ءِ سرا بریفنگ دیگ بوتگ۔ D G P D M اے پنجاب عرفان علی کاٹی ءَ گوشتگ، مروچی ءَ چہ مونسون سیزن ہلاس بوتگ۔ لاہور ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، آیوکیں ہپتگ ءَ ہور ءِ ہچ گمان نیست۔ ہار ءِ آماچیں دمگاں نوں آپ کشگ بندات بوتگ۔ اسرائیل ءِ غزہ ءِ سرا جارحیت ءِ آسرا گیش 50 فلسطینی شہید۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ غزہ ءِ سرا اسرائیلی ارش ءِ آسرا 50 فلسطینی شہید بوتگ۔ شمالی غزہ ءَ ٹیلی فون، انٹرنیٹ سروس معطل۔ دومی نیمگ ءَ جنوبی غزہ ءَ حماس ءَ جوابی کاروائی کنان ءَ چار اسرائیلی فوجی ہلاک کتگ۔ بلوچستان ءِ ضلع چمن ءَ بارڈر ٹیکسی اسٹینڈ تراک ءَ چہ یک دگہ ٹپی مردم بیران۔ ویل ءَ چہ بیران بیوکیں مردمانی کچ شش داں سر بیتگ۔ اسسٹنٹ کمشنر ءِ ردا تراک ءِ جاہ ءَ چہ شواہد جم کنگ ءِ عمل برجاہ ایں۔ کسٹم حکام ءِ ردا پاک افغان بارڈر باب دوستی ءَ چہ ٹریڈ ہم معطل ایں۔ بیگواہیں لطیف بلوچ ءِ کہول ءِ مردماں تربت پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ، 40 سالی لطیف بلوچ 13 ستمبر ءَ دکان ءَ چہ آوار جنگ بوتگ، آ کہ فرنیچر ءِ دکان ءَ کار ءَ بیتگ۔ آئی بیگواہی ءَ سرجمیں کہول ءِ مردم تکانسر اَنت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ گوشتگ کہ مستند شواہد ءَ درقانونی افغان باشندہ ناشرکاری ءُ سنگین جرائم ءَ ہوار اَنت۔ امریکی انخلا ءَ پد افغانستان یلہ کنگ بیتگ اَنت۔ امریکی ہتھیار ناشرکاری ءِ واستہ کارمرز کنگ باں۔ امریکہ ءَ ہم وت اے سلاہانی ناشرکاری ءِ ویلاں کارمرز ءِ سرا تشویش درشان کتگ۔ عہدہ ءَ چہ دیر کنگ ءِ معاملہ ءِ سرا اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیر سپریم کورٹ ءَ سر بیتگ۔ بنشون ءِ ردا جسٹس طارق جہانگیر ءَ سپریم کورٹ ءَ وتی کیس وت سماعت کنگ ءِ پیش گوشی کتگ۔ بنشون ءِ ردا جسٹس طارق محمود جہانگیر سپریم کورٹ ءَ اپیل درج کنت۔ جسٹس سردار اعجاز اسحاق، جسٹس ثمن امتیاز، جسٹس بابر ستار، جسٹس محسن اختر کیانی ہم سپریم کورٹ ءَ سر بوتگ اَنت۔ وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، ارزان لین ءِ فراہمی ءِ واستہ مسابقتی مارکیٹ قائم کنگ ءِ وہد ءِ ضرورت ایں۔ پی بی ایم ایم ورکشاپ ءَ چہ ورچوئل تران کنان ءَ وزیر توانائی اویس لغاری ءَ گوشتگ، ما لین ءِ پیداوار، تجارت ءُ ترسیل ءِ یک نوکیں دور ءَ داخل کنیں، جدید، شفاف ءُ مسابقتی لین مارکیٹ قائم کنگ ءِ واستہ پرعزم ایں۔ ملک ءَ براہ راست درملکی سرمایہ کاری ءَ مالی سال ءِ اولی 2 ماہ ءَ سالانہ بنا 22 درسد ءِ کمی ریکارڈ بوتگ۔ بنشون ءِ ردا جولائی اگست ءَ ملک ءَ براہ راست درملکی سرمایہ کاری حجم 364 بلین ڈالر ریکارڈ بوتگ، ہما کہ گوستگیں مالی سال ءِ مدت ءِ مقابلہ ءَ 22 درسد کم اَنت۔ اسرائیل ءِ سرا یمن ءَ چہ ڈرون ءُ میزائل ارش کنگ بوتگ، تل ابیب ءَ سائرن توار بوتگ۔ یمن ءَ چہ دیم داتگیں ڈرون اسرائیلی شہر ایلیات ءَ ہوٹل نزیک کپتگ اَنت۔ ڈرون ارش ءَ پد اسرائیلی شہریانی تہا ترس ءُ بیم ودی بوتگ۔ بلوچستان ءِ سیمسری شہر چمن ءَ پاک افغان بارڈر نزیک ٹیکسی اسٹینڈ ءِ پارکنگ ایریا ءَ تراک بوتگ۔ بنداتی ہالانی ردا تراک ءَ چہ پنچ مردم بیران، سئے ٹپی۔ ہما کہ زوت وڑ ءَ ڈسٹرکٹ ہیڈ کوارٹر اسپتال چمن ءَ سر کنگ بیتگ اَنت۔ لیوی حکام ءِ ردا تراک ٹیکسی اسٹینڈ ءِ یک دکانی تہا بوتگ۔ دکان ءَ بارودی مواد ایر کنگ بوتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءَ چمن تراک ءِ مذمت کتگ ءُ حکومت بلوچستان ءَ زوت تحقیقات ءِ پرمان داتگ۔ محکمہ داخلہ ءِ ربالکار ءِ ردا شواہد جم کنگ ءِ عمل برجاہ اِنت۔ عوام ءَ چہ دزبندی کنگ بوتگ افواہ ءَ چہ گریز بکناں، قانون نافذ کنوکیں ادارہاں چہ کمک بکناں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، بدل بیوکیں دنیا ءَ تحقیق ءَ نصابی حدود ءَ چہ کشاں، معاشرتی جیڑہ ءِ عملی گیش ءُ گیوار ءِ نیمگ ءَ برگ وہد ءِ ضرورت اِنت۔ اے ہیالانی درشانی آئی ءَ یونیورسٹی آف لورالائی ءِ ہپتمی سینیٹ ءِ دیوان ءِ چیردستی ءَ کنان ءَ گوشتگ۔ گورنر ءَ اپلائیڈ ریسرچ ءِ اہمیت ءِ سرا زور دیان ءَ گوشتگ کہ ایشی ءِ وسیلہ ءَ نہ ایوکا سماجی ءُ اقتصادی ترقی ممکن اِنت، بلکیں زندگی ءِ معیار ہم گہتر بیت۔ کوئٹہ ءَ آل بلوچستان موٹر سائیکل بارگین ایسوسی ایشن ءِ صدر ءُ ایدگہ واکدار ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ غیر رجسٹر موٹر سائیکلانی ہلاپ ٹیک ڈاؤن برجاہ اِنت۔ محکمہ ایکسائز رشوت ءِ نام ءَ مہلوک ءَ گوں ہزاراں کلدار ءَ چہ گیشیں زر گرگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف چار روچے تر ءُ تاب ءِ سرا سینٹرل لندن ءَ وتی رہائش گاہ ءَ رستگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ پاکستانی کمیونٹی ءُ تاجر راہشون ءَ گوں گند ءُ نند کاں۔ مزن وزیر ہفتہ ءِ روچ ءَ اوورسیز پاکستانی فاؤنڈیشن ءِ ہاسیں مراگش ءَ تران کاں۔ شہباز شریف لندن آمد ءَ چہ پیسر جنیوا کمیں قیام ءِ نیام ءَ پیسریگیں مزن وزیر نواز شریف ءِ عیادت کتگ۔ صدر مملکت آصف علی زرداری چین ءِ شہر اورومچی ءَ سنکیانگ اسلامک انسٹیٹیوٹ ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ آصف زرداری ءَ انسٹیٹیوٹ ءَ دستیاب سہولت ءِ چار ءُ ٹپاس کتگ ءُ خدمات ساڑتگ اَنت۔ صدر مملکت ءَ گوشتگ، انسٹیٹیوٹ ءَ قرآن، حدیث، فقہ ءُ ایدگہ عصری مضامین وانینگ باں۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار ءَ غزہ ءَ زوت ءُ غیر مشروط جنگ بندی ءِ لوٹ کتگ۔ وتی تران ءَ عاصم افتخار ءَ گوشتگ، غزہ ءَ ہمک روچ بازیں شہری شہید کنگ بوگ ءَ اَنت، چک شد ءُ گژن ءِ آماچ کنگ بوگ ءَ اَنت۔ اسرائیلی ارشاں ترندیں لبزاں گوں ایر جنیں۔ آئی ءَ گوشتگ کہ اسرائیل ءَ اسپتال ہم نشانگ جوڑ کتگ اَنت، ہما کہ انسانی حقوق ءُ میان استمانی قوانین ءِ ہلاف ورزی اِنت۔